السلام علیکم دوستو، حال احوال میں خوش آمدید۔ آج ہم آپ کی خدمت میں ایک سرائیکی لوک کہانی بھیڑیا اور بھیڑ یا ناہر تے بھیݙ پیش کر رہے ہیں۔ اس سے پہلے آپ تین سرائیکی لوک کہانیاں، ست اپٹھا قصہ، قصہ قصولی اور گنجی لیلی سن چکے ہیں۔ اگر آپ نے یہ کہانیاں نہیں سنی تو اس چینل کے پچھلے ایپیسوڈز میں وہ ضرور سن لیں، اور برائے مہربانی اس ایپیسوڈ کو لائک کر دیں اور چینل کو سبسکرائب کر لیں، تاکہ آئندہ آنے والی سرائیکی لوک کہانیوں کے بارے میں آپ کو بروقت آگاہی ملتی رہے۔ بہت شکریہ۔ اڄ دی کہاݨی دا ناں ہے ناہر تے بھیݙ۔ ہک ناہر ہک تلاء تے پاݨی پیوݨ ڳئے، اتھاں چکڑ ٻہوں ہئی اور چکڑ اوندے منہ تے لڳ ڳئی ہے۔ اوں پاݨی وچ اپݨا عکس جو ݙٹھے، اوں سمجھے اے کوئی بڑی چنڳی چیز تھی ڳئی ہے۔ اتھائیں نال ہی ٻکری دیاں پھنگڑیاں پیاں ہن، اوں او وی چاتن، اوں آکھیا بڑی چنڳی چیز ہے، تے اپݨے کنے اچ پاتن سی چا۔ اوندے بعد نال ہی ہک تھلی ہئی، اوندے تے چڑھ کے ٻہہ تھئے، جیویں کوئی شہزادہ ٻیٹھا ہووے۔ تھوڑی دیر دے بعد تلاء تے ڳاں ہک پاݨی پیوݨ آئی ہے۔ ڳاں کوں ݙیکھ کے ناہر آکھے، ڳاں ری ڳاں، میں کیا بݨیا ٻیٹھاں۔ ڳاں اوکوں ݙٹھے تے ݙر ڳئی ہے۔ پچھے سوچ سمجھ کے آکھے سی، سونے دی پڑتھلی ہے تے سونے بھریا ٻیٹھیں، کنے تیݙے کیوٹیاں، شہزادہ بݨیا ٻیٹھیں۔ ناہر ایندے اتے بڑا خوش تھئے اور اوکوں آکھے سی، ٹھیک ہے، توں پاݨی پی تے ونڄ۔ تھوڑی دیر دے بعد ہک ٻکری تلاء تے پاݨی پیوݨ آئی ہے۔ اوکوں وی ناہر آکھے، ٻکری اڑی ٻکری، میں کیا بݨیا ٻیٹھاں۔ ٻکری اوکوں ݙیکھ کے پہلے تے ݙری ہے، لیکن پچھے سوچ کے آکھے سی، سونے دی پڑتھلی ہے، سونے بھریا ٻیٹھیں، کنے تیݙے کیوٹیاں، شہزادہ بݨیا ٻیٹھیں۔ ناہر بڑا خوش تھئے، اوکوں آکھے سی، ٹھیک ہے، توں پاݨی پی تے ونڄ۔ تھوڑی دیر دے بعد ہک شودی بھیݙ آئی ہے پاݨی پیوݨ۔ بھیݙ کوں ݙیکھ کے ناہر آکھے، بھیݙ اڑی بھیݙ، میں کیا بݨیا ٻیٹھاں۔ بھیݙ بڑی ݙری ہے اوندے کولوں، شودی سادی ہئی، اوکوں سمجھ نہ آئے میں کیا آکھاں۔ بھیݙ نے آکھے، مٹی دی پڑتھلی ہے تے مٹی بھریا ٻیٹھیں، کنے تیݙے پھنگڑیاں، مکالا ملی ٻیٹھیں۔ اے سدھی ڳالھ سݨ کے ناہر کوں تاں ٻہوں غصہ آئے، اوں درک کے بھیݙ کوں پکڑے تے چیر پھاڑ کے کھا ڳئے۔ ٻنہیں سرائیکی کہانیاں دی طرح اے کہانی وی بڑی سبق آموز ہے اور اے ساکوں سبق ݙیندی ہے کہ جیلے بندہ ہیݨا ہووے، اوں ویلے وݙیں نال یا طاقتوریں نال مقابلہ کرݨ دی بجائے اوکوں عقل نال کم گھن کے اپݨے مفادات دا خیال رکھݨا چاہیدے اور اپݨی جان کوں بچاوݨا چاہیدا ہے۔